اور اس ویلے وی تساں تکن لگے ہو کہ بڑا جڑا رولر ہے نا، او اتھا پہنچی آیا ہوا ہے۔ اور اس کی ہن ادھروں اے پلا نے اندر انٹر ہوئی گئے اور لے کے جائی رہے اسلام گڑھ سائیڈ پر۔ اور اس ویلے وی جناب تساں تکن لگے ہو کہ ڈمپر جڑا ہے نا باہر مزید بجری ہور آئی گئی ہے، جانا تساں کی او وی میں دسنا واں۔ اتھوں لئی کے نا تے جتھے 100 میٹر تک تقریباً آکھی سکنے ہو بیریل نے کول کال اتنا ایریا جڑا نا اس کی بالکل فائنل کری چھوڑسن۔ مثلاً اس نی جڑی لک ہے نا اس کی صحیح زبردست بناسن، اور پھر اس نے اوپر وی اسفالٹ ہوسی، جس لے پلا نے اوپر اسفالٹ ہوسی۔ تساں تکن لگے ہو ویو بالکل ٹاپ نا، اور اے میرپور سائیڈ نا انٹری پوائنٹ، اور اس نے بالکل جناب جڑا پہلا جوائنٹ ہے نا، اس نی دوسری سائیڈ جڑی ہے، اج اس نی صفائی وی کرنا شروع کری دتی ہے۔ جی ویورز، جائی رہے ہیں تساں کی لے کے رٹھوا ہریام برج نی ٹاپ پر۔ تکن لگے بڑا خوبصورت جا ویو ہے، بادل اجے ختم کو نہیں ہوئے۔ ماشاءاللہ جی، رٹھوا ہریام برج پر روڈ پانے جڑی مشینری ہے نا، او پہنچنا شروع ہوئی گئی ہے جناب۔ اے تکو۔ کل تساں کی دسیا سی کہ اک جڑی لک آلی ہے نا، جڑی پار کرنی ہے، او آلی مشین پہنچی سی۔ اے تساں تکن لگے ہو جناب، دوسرا جڑا بڑا ٹریلا نا، او وی آئی گیا ہوا ہے۔ کل ویسے ابتدا تو ہوئی گئی سی مشینری نی، اور اج ماشاءاللہ بڑا رولا وی آئی گیا۔ جس طرح کل تکیا سن اساں گیڑا شیڑا جتھا سٹیا رہے، اس گیڑے نے اپر جناب اس کی چلاسن اور پھر جڑا ہے نا، او بالکل لیول کر رہے ہیں جگہ۔ باقی مشینری جڑی ہے نا، او وی ہن آہستہ آہستہ آئی رہی ہے، او وی انشاءاللہ تساں کی مناظر دساں۔ اور اے بالکل تکو رٹھوا ہریام برج نے رستے چ ملاقات ہوئی ہے۔ اے ہن اسی لے کے جائی رہے ہیں اور اسی لاسن، کیونکہ روڈ نا کم جڑا ہے نا، او تے اسلام گڑھ سائیڈ اپروں سٹارٹ ہوسی، کیونکہ میرپور آلی سائیڈ اپروں گڈیاں اسن نا لک آلیاں، او پھر اسلام گڑھ سائیڈ جاسن، اسلام گڑھ سائیڈ اپروں نا لک پانے پانے ادھر میرپور آلی سائیڈ اپر اسن۔ اور اے تساں تکن لگے جناب، روڈ بنانے واسطے مشینری میرپور پہنچنا شروع ہوئی گئی ہے۔ رٹھوا ہریام برج نا کم مکمل ہونے نے قریب ہے، اور روڈ نا جڑا کم ہے نا پلا نے اوپر، اس کی جناب ہن انہاں فائنل کرنا میں، اور اس نے واسطے ہن لک آلی مشینری جڑی ہے نا، او اوپر آئی رہی ہے۔ تکو جناب، کتنے خوبصورت جے مناظر ہیں، اور پلا نے تھلیوں ہن گڈی جائی رہی ہے۔ ویسے تساں کی پتہ نا کہ میں اکثر اسے سائیڈ پر اچھنا ہونا وا پلا پر، اور اج بھی میں ادھروں آئی رہیا ساں کیونکہ اس سائیڈ پر ویو بڑا خوبصورت جا ہونا وا صبح صبح نے ٹائم پر۔ دیہاڑی اگر جانا تے پھر ادھروں چنگی آلی سائیڈ پر اچھی رہا ہے۔ صبح نے ٹائم جڑا نا، تساں پتہ نا، جدھروں پانی چڑھیا سی تو سارا رستہ جڑا نا بند ہویا سی۔ اتھوں ہن آئی کے اساں اپر ہونے آں اور اتھوں پھر ادھر ٹرن ہوئی جانے آں۔ ہن تساں تکی سکنے ہو ویو جناب، رٹھوا ہریام برج نی ٹاپ پر لک پانے واسطے مشینری جڑی ہے نا، او پہنچنا شروع ہوئی گئی ہے۔ کل جڑی ہے ابتدا ہوئی سی اور اج باقی مشینری بھی پہنچنا شروع ہوئی گئی ہے۔ اسے طرح باقی جتنیاں بھی مشیناں نا، او ساریاں بھی ہن اتھا پہنچسن۔ اچھا، ہن جلنے آں اگے، تے تساں کی مزید ویو وی تکانے آں اور اپڈیٹ وی تساں نال شیئر کرنے آں رٹھوا ہریام برج نی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سارا؟ ٹھیک ٹھاک ہو؟ ول ہو، امید کرنا کہ تساں سارے ول ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ویلاگز قاسم عرفان نے نال۔ ویورز، اس ٹائم موجود ہاں رٹھوا ہریام برج نی انٹری پوائنٹ اپر، اور تساں اچھنے نے سارے مناظر تکے نا۔ بالکل جناب، میں ولاگ بنانے سا آئی رہیا سا، اور لکیلی ماڑے کولوں ٹریلا گزریا، اور تکیا جناب، اے تے رٹھوا ہریام برج آلیاں نا ہے۔ تے او سارا سا ویو تکیا، اتھا اچھی کے ہن میں ولاگ سٹارٹ کری رہیا واں، اور اے نیوز تساں نال شیئر کرنی ہے کہ جیڑی جتنی مشینری ہے نا، باقی وی لک پانے آلی، او ساری وی اتھا پہنچنا شروع ہوئی گئی ہے۔ اور اس سائیڈ اپر تساں تکن لگے ہو کہ جیڑا گیڑا پانے واسطے وی اتھا مزید بجری جیڑی ہے نا، او وی لئی کے آئی رہے نے۔ اور اندر جیڑا سٹارٹنگ اچ کیا کوئی کم ہوئی رہیا ہے، او وی تساں نال شیئر کرساں۔ اے ماڑی اک سپیشل جی اپڈیٹ ہے مشینری نے حوالے نال۔ انشاءاللہ نیکسٹ جیڑا ولاگ ہوسی، اس نے تساں کی کمپلیٹ ڈیٹیل دیساں اتھوں میرپور تو لئی کے اسلام گڑھ سائیڈ تک۔ تے اچھو ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ چینل پر نویں ہو، چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ بالآخر رٹھوا ہریام برج نی ٹاپ اپر مشینری پہنچی آئی ہے اور بڑے سپیشل جے مناظر تکن لگے ہوئے ہو ارلی مارننگ نے، اور اس ویلے جناب ہن مشینری کی لئی کے جائی رہے نے اسلام گڑھ سائیڈ اپر۔ رٹھوا ہریام برج نی ٹاپ اپر لک نا کم جیڑا ہے او سٹارٹ ہونے آلا ہے، باقی بیس نا جتنا کم سی او سارا فائنل ہوئی گیا ہے۔ اور ہن مشینری جیڑی ہے نا او ون بائی ون کری کے اتھا پہنچنی پئی ہے۔ اور اس ویلے وی تساں تکن لگے ہو کہ بڑا جیڑا رولر ہے نا او اتھا پہنچی آیا ہوا ہے۔ اور اس کی ہن ادھروں اے پلا نے اندر انٹر ہوئی گئے اور لئی کے جائی رہے اسلام گڑھ سائیڈ اپر، کیونکہ روڈ نا کم جس طرح کہ تساں دسیا نا کہ اسلام گڑھ سائیڈ اپر سٹارٹ ہوسی۔ بڑے خوبصورت جے مناظر تکن لگے ہوسو جناب رٹھوا ہریام برج نی ٹاپ اپروں۔ اے تساں ارلی مارننگ نا سارا ویو تکن لگے ہوئے ہو جناب، اور اس سائیڈ اپر تکو ہاں منگلا ڈیم نا خوبصورت جا ویو وی صبح صبح نا۔ بالکل جس طرح شامی موسم سی نا، اس طرح موسم اس لے صبح صبح نے ٹائم موسم ہی آ جائی ہے۔ تکو ہاں بادل۔ اے سی جناب اس وقت تک نی سپیشل اپڈیٹ۔ باقی انشاءاللہ تساں کی نیکسٹ جیڑا ماڑا ولاگ ہوسی نا، روٹین ولاگ، اس نے وچ تساں کی ساری ڈیٹیل دساں کہ رٹھوا ہریام برج نی ٹاپ اپر کیا کم ہوئی رہیا ہے۔ اسلام گڑھ سائیڈ اپر وی تساں کی لئی کے جاساں۔ فی الحال تساں کی ادھروں سٹارٹنگ نی ساری اپڈیٹ دتی ہے کہ اس سائیڈ اپر کیا کم ہوئی رہیا ہے۔ تکن لگے جوائنٹس وغیرہ جیڑے نا، انہیں کھولی کے تے مڑی کے انہاں کی اندروں صاف کری کے نا، پھر اس نے اندر کنکریٹ کرسن۔ بالکل لیول جیڑی کنکریٹ ہے نا، فائنل کنکریٹ آکھی سکنے ہو۔ اور ادھر ہن تساں ویو تکن لگے ہوئے جناب ڈمپر نا، کیونکہ سارے سوال جیڑے سن نا، او اس نے وچ ڈمپر لازمی ہونا سی، اور اس ویلے وی جناب تساں تکن لگے ہو کہ ڈمپر جیڑا ہے نا، باہر مزید بجری ہور آئی گئی ہے، جانا تساں کی او وی میں دسنا واں، مزید بجری وی آئی گئی ہے۔ اور اس جگہ پر لان لگے ہیں، کیونکہ اسلام گڑھ سائیڈ پر بجری لئی کے آئی رہے ہیں اور میرپور سائیڈ پر لائی رہے ہیں۔ کل نی جیڑی ہے نا، سٹل ایہہ روٹین چلی رہی ہے، اور اس نے ہم تساں کی مقصد وی دسیا سی لاسٹ ولاگ وچ۔ جی ویورز، تساں تکن لگے ہو ویو بالکل ٹاپ نا، اور اے میرپور سائیڈ نا انٹری پوائنٹ، اور اس نے بالکل جناب جیڑا پہلا جوائنٹ ہے نا، اس نی دوسری سائیڈ جیڑی ہے، اج اس نی صفائی وی کرنا شروع کری دتی ہے۔ اے سائیڈ تساں تکو اس نے اندر جتنے وی بیم ہیں نا، انہاں نے اندر کنکریٹ جیڑی ہے نا، او بالکل لیول کری کے پائی چھوڑی سی۔ اج جیڑی دوسری سائیڈ ہے نا، اس نے وچ وی ایکسٹرا ریت جیڑی ہے نا، او باہر کڈن لگے ہیں، اور اج دوسری سائیڈ پر وی لیول کری کے نا تے کنکریٹ جیڑی ہے نا، او پاسن، اور اس طرح پھر اے پورا برابر ہوئی جاسی۔ اس جوائنٹ پر وی تکن لگے تساں، اگے دوسرا جوائنٹ وی، تیسرا جوائنٹ وی۔ اے دیکھو۔ اسے طرح ون بائی ون جیڑا نا، اے صاف کرنے جاسن۔ بالکل اس نی برابر جیڑی جتنی انہیں کنکریٹ چاہینی ہے نا، اتنی جگہ خالی کرسن نا، جس طرح پہلے اس سائیڈ نی کیتی سی، اور فیر اس تو بعد اج اس سائیڈ اپر وی کنکریٹ پئی جاسی۔ فیر ایہہ پورا بالکل لیول ہوئی جاسی، جمپ شمپ جتنے وی ہیں نا، او سارے ختم ہوئی جاسن۔ ایہہ ہے جناب اس وقت تک نی سٹارٹنگ نی اپڈیٹ، اور باقی اگے وی لے کے جلنے تساں کی، اور اس سائیڈ پر وی دسنے آں کہ اج مزید کیا کم ہوئی رہے ہیں۔ اچھا، ہن تساں کی واپس باہر لے کے جانے آں، تکنے آں کہ مزید اور کتنی بجری آئی ہے۔ اے ہن تساں تکن لگے ہو باہرلی سائیڈ نا ویو، میں واپس باہر آئی گیا واں۔ اور رولر جس طرح کہ تساں کی پتہ نا، اے جائی رہیا ہویا اندر۔ اور اس سائیڈ پر اے مکس بجری وی، خاکہ وی، اور ہن اک لوڈ ہور سٹی کے گیا ہوا ڈمپر۔ اس طرح اے سارا ایریا جیڑا نا، اس کی بالکل جس طرح کہ تساں دسیا نا کہ لیول کرسن، بالکل پلا نے برابر۔ اور اتھوں لئی کے نا تے جتھا 100 میٹر تک تقریباً آکھی سکنے ہو بیریل نے کول کال، اتنا ایریا جیڑا نا اس کی بالکل فائنل کری چھوڑسن۔ مثلاً اس نی جیڑی لک ہے نا، اس کی صحیح زبردست بناسن۔ اور فیر اس نے اپر وی اسفالٹ ہوسی، جس لے پلا نے اپر اسفالٹ ہوسی۔ اس نا سارا ویو تکیا ہوا ہے باہر آلی سائیڈ نا۔ اور ہن جناب میکی اجازت دیو، انشاءاللہ نیکسٹ جیڑا ولاگ ہوسی نا، اس نے کمپلیٹ ڈیٹیل دساں اس جگہ پر لئی کے اینڈ تک نی۔ فی الحال جیڑا نا، اے اس لے تک نی تازہ ترین اپڈیٹ سی کہ مشینری جیڑی ہے نا، او پہنچنا شروع ہوئی گئی ہے۔ اور اس سائیڈ پر جناب بجری آلے ڈمپر ہن جیڑے، او وی اچھن لگے ہوئے ہن۔ تے انشاءاللہ نیکسٹ ولاگ کی دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔